Ассалому алейкум, бинандаҳои гиромӣ. Барномаи иттилоотии ахбор аст аз телевизиони Тоҷикистон. Дарс бо шумо ҳамрази Абдулмаҷид. Имрӯз таҳти раёсати асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, раиси ҳукумати мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон, маҷлиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. Дар кори маҷлис нахуст дар бораи барномаи пешгирии фарбеҳӣ ва ташаккули ғизои солим дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2019-2024 гузориши вазири тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ Насим Олимзода шунида шуд. Зарурати таҳияи лоиҳаи қарори мазкур афзоиши бемориҳои ғайрисироятӣ мебошад, зеро фарбеҳӣ аз ҷиҳати фавту маъюбӣ дар ҷои намоён меистад. Таҳлилҳо нишон медиҳад, ки таи солҳои охир кам истеъмол намудани нахҳои ғизоӣ ва зиёд истеъмол кардани хӯрокҳои тезтайёру чарбдор, нӯшокиҳои газноки ширин, қандҳои оддӣ ва намак ба сатҳи инкишофи бемориҳои музмини ғайрисироятӣ мусоидат кардааст. Сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон супориш доданд, ки барои омӯзиш, пешгирӣ ва табобати фарбеҳӣ дар доираи стратегияи оид ба ғизо ва фаъолияти ҷисмонӣ дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2015-2024 тадбирҳои мушаххас андешида шавад. Сипас аъзои ҳукумати кишвар 16 хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон, аз ҷумла дар бораи пешниҳоди хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба лоиҳаи қонуни конституционии ҷумҳурии Тоҷикистон оид ба ворид намудани тағйиру иловаҳо ба қонуни конституционии ҷумҳурии Тоҷикистон, дар бораи мақомоти маҳаллии ҳокимияти давлатӣ, дар бораи пешниҳоди хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба лоиҳаи қонуни конституционии ҷумҳурии Тоҷикистон оид ба ворид намудани тағйиру иловаҳо ба қонуни конституционии ҷумҳурии Тоҷикистон, дар бораи интихоботи вакилон ба маҷлиси маҳаллии вакилони халқ, дар бораи пешниҳоди хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба лоиҳаи қонуни ҷумҳурии Тоҷикистон оид ба ворид намудани тағйиру иловаҳо ба қонуни ҷумҳурии Тоҷикистон, дар бораи хизмати давлатӣ, дар бораи пешниҳоди хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба лоиҳаи қонуни ҷумҳурии Тоҷикистон, дар бораи телевизион ва радио ва дар бораи пешниҳоди хулосаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба лоиҳаи қонуни ҷумҳурии Тоҷикистон, дар бораи ниҳолпарвариро муҳокима карда барои баррасӣ ба маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон ирсол намуданд. Дар кори маҷлис ҳамчунин масъалаҳо дар бораи лоиҳаи кодекси нақлиёти автомобилии ҷумҳурии Тоҷикистон, дар бораи лоиҳаи кодекси оби ҷумҳурии Тоҷикистон, дар бораи стратегияи миллии мутобиқшавӣ ба тағйирёбии иқлими ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2003 ва оид ба низомномаи минтақаи озоди иқтисодии кӯлоб мавриди баррасӣ қарор дода шуд. Президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ба аъзои ҳукумат, роҳбарони вазорату идораҳои давлатӣ супориш доданд, ки ҷиҳати иҷрои бо сифати супоришҳои маҷлиси навбатии ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва истиқболи сазовори 30-солагии истиқлолияти давлатӣ чораҷӯӣ намоям. Дастурҳои дигар ба ҳукумати мамлакат, роҳбарияти вазорату идораҳои давлатӣ ва мақомоти иҷроии ҳокимияти давлатӣ шаҳрнавиҳо вобаста ба омодагии ҳамаи бахшҳо ба маъракаи зимистонгузаронӣ, кишти тирамоҳӣ ва вусъати корҳои ободонӣ дода шуд. идомаи барномаи иттилоотии ахбор. Дар ноҳияи Фархор ҷамъоварии пахта идома дорад. Имсол мувофиқи дурнамо кишоварзони ноҳия бояд 21746 тонна пахта истеҳсол намоянд, ки то имрӯз ин нишон дод аз ҳисоби пахтаи ба корхонаҳои саноатӣ ворид шуда ба 5388 тонна баробар гардидааст. Дар хоҷагии тухми парварӣ ба номи Муҳаммадеси ноҳия аз давраи аввали ҷамъовари пахта аҳли заҳмат аз ҳар як гектар то 22 сентнер ҳосил ба даст оварданд. Идомаи мавзу дар гузориши Саид Ҷафари Муҳаммадалӣ ва Хуршеди Нодирхон.
در نویای فرخور با استفاده از باد و هوای مساعد معرکه جنواری پخته ادامه دارد. برای سری وقت و به تلف خون داشتن حاصل به دست آمده، روز استراتی در جماعت دیوت فرخور با ابتکار مقامات اجرای محلی و حکومت دولتی، کارمندان تشکیلات و مؤسسه به اشر برآمده در خواجگی دهقانی رخش به اهل زحمت کمک نمودند. در خواجگی دهقانی رخش در میدان 50 هکتار نوی پخته فلش کش کرده ایم. در چینش اول از هر هکتار به مقدار 25 سنتی جنواری نمودیم. نیت داریم تا آخر موسم حسین نکرو با 40 سنتینی رسونیم. در نویای فرخور همروزه برابر با 2% نقشه پخته جمع‌آوری گردیده، از 21746 تنه دورنما در این حال زیاده 6000 تنه به کارخانه‌های قبول پخته سپرده شده است. در خواجگی و جماعت دیوت فرخور تا امروز بیش از 700 تنه پخته جمع‌آوری نمودند. نقشه عمومی در دورنمایی که تصدیق شده است در جماعت 2185 تنه را در بر می‌گیرد. امروز در قلمرو جماعت دیوت فرخور از جانب اداره و تشکیلات‌ها طریق حشر پخته چینده ایستادن، همه اهل زحمت کوشش کرده ایستادن که حاصل بدگیر در صحرا هست به تلف جمع‌آوری کرده و زبط های پخته قبول کنی برده سپرند. در نویه هر روز استراتی در نو جماعت دهات چونین حشر دست جمعانه ساکنان و کارمندان تشکیلات و مؤسسه تشکیل کرده شده، همگان اقدام گرفتن که حاصل در صحرا بوده رو هرچی زودتر و به تلف جمع‌آوری نمایند. زیرا حساب استحصال این اشیاء خام در نویه پیشرفت وضع اقتصادی تامین و سطح روزگار اهل زحمت بهتر می‌گردد. انارپروری شغلی اساسی ساکنان ناحیه دوستی می باشد. زیرا آب و خاک و باد و هوای این موضع به نشع و نمای نهال انار خیلی موافق بوده، حاصل خوب به بار می آورد. باغداران ناحیه نیز در این سمت تجربه بسیار ساله داشته، در میدان های وسیع اساسا نوع زمستانه انار را پرورش می کنند که از محصول دست آنها ساکنان اکثر شهر و نواحی مملکت بهره ور می گردند. گزارش تبرعلی صاحب نظروف در این خصوص آماده گردیده است. باغپرورانان ناحیه دوستی ولایت ختلان در سمت انارپروری در مقیاس جمهوری موقع خاصه دارند و همساله با مساعد آمدن باد و هوا حاصل فراوان و با صفت انار را به دست می آورند و برابری صادرات آن به خارج کشور همزمان بازارهای داخلی را قریب تمام سال با این میوه خوشخور تامین می نمایند. به گفته دهقانان باد و هوای امساله برای به دست آوردن حاصل فراوان و با صفت انار نظر به سال پیشین خیلی مساعد است. با مساعد آمدن باد و هوا حاصل به نهایت خوب شده رسیده است و عین زمان دهقانان با غنوچین حاصل گل اول میگویند سر کردند و حاصل بهترین حاصل است و علاقه دهقانان پیش قدمی که رنج کشیدند حاصل رو با خوب پرورش کردند، علاقه گل یکم رو چینده ذخیره کردند. طبق اطلاع از میدان عمومی باغات ناحیه که در مجموع 13034 هکتار را تشکیل می‌دهد، در 908 هکتار آن انار پرورش کرده می‌شود. در نتیجه اندیشیدن چاره‌های ضروری از هر هکتار باغ بیش از 120 سنتنری حاصل رویانیده شده، ثمر هر ساله انار در ناحیه باشد زیاده از 15000 تن را در بر می‌گیرد. در برابر تامین فراوانی بازار استعمالی مملکت، حجم معین آن به خارج کشور اساساً روسیه و قزاقستان صادرات کرده می شود. نوعهای بهترین انار به فدراسیون روسیه، ازبکستان، قزاقستان صادرات کرده می شود. طوری انار پروران ابراز می نمایند سال 2014 در نتیجه سرد آمدن فصل زمستان تمام انار باغ‌های ناحیه دوستی را خشک زد. به گفته رحیم بابایف سردار ریاست کشاورزی ناحیه، آن وقت از باغات اثر نمانده بود، ولی کشاورزان اصیل باز هم زحمت‌های زیاد کشیدند دوباره انار باغ بنیاد کردند. باغی که این زمان ما قرار داریم با پرگی از بین رفت، نیهولا را بریده گرفته بودند و در مدت 3 سال علاقه این خودان شویدن همین نیهولی 3 ساله است که این همه حاصل را به دست آوردند. پرورش انار مثل دیگر زراعت های کشاورزی تکنولوژی خود را دارد. تنها مهنت همزمان رعایت مهلت و قاعده های غذایی مهم دانسته می شود. تبرعلی صاحب نظر، پرویز سفرف برای برنامه اخبار. موضوع دیگر، در نوحه دیوشتیش با بنیاد مورد بهره‌برداری قرار دادن مؤسسه های تندرستی سطح خدمت رسانی به اهالی بهتر می‌گردد. در مجموعه مادر و کودک نوحه که نو بنیاد بوده، در آن شرایط مساعد خدمت رسانی به مادر و کودک فراهم آورده شده است که نخستین کودک به دنیا آمد. گزارش مضبوط با بزرگده از نوحه دیوشتیش. مجموعه مادر و کودک به استقبال سزاوار جشن مقدس 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه دیوشتیش مورد استفاده قرار گرفته، در منطقه بی‌نظیر بوده
با صنعت بلند معماری و ساختمان زمان معاصر بنیاد یافته است. انشاءات با خرج 18 میلیون سومان ساخته شده برای 160 کد محسوب می‌یابد و از شعبه های تولد، امراض زنانه، بچگانه، جراحی نورسان و بچگان، احیای مادران حامله‌دار و کودکانه، تشخیصگاه کلینیکی و بیوخیمیوی عبارت است. تجهیزات در مجموعه مادر و کودک مورد بهره برداری قرار گرفته، با مبلغ های حکومتی، سهم همکاران رشد و وزارت تندرستی به قدر نزدیک 1.5 میلیون سومانی خریداری گردیده، موثرترین و در منطقه بی‌نظیر به شمار می‌رود. رنتگن رقمی، دستگاه نفسی سنی، کاردیومانیتور، افتکلاو و تجهیزات دیگری موثر امروز در خدمت مادران و کودکان کاملا آماده بوده، پیشگیری ساز فلج بی‌محل حامله‌داران و نوزادان شمارده می‌شود. در مجموعه مادر و کودک ناحیه دیوشتیش که با ابتکار و شرکت بی‌واسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان مورد استفاده قرار گرفت، امروز طفل نخستین چشم به عالم هستی گشاد. این مجموعه مادر و کودک که استفاده شد این در ولایت همتا ندارد. تا امروز اون تجهیزات موثری که از طرف حکومت جمهوری تاجیکستان با غمخوری جناب عالی که در اینجا دستر شده است به همه بیمارانی که در اینجا در این مجموعه تبابت میگیرند خدمت رسانی طبی رسانده شده استفاده است. ذکر موارد است که جهت استقبال سزاوار و ارزنده جشن بزرگ ملت 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان جامعه مهنتی بیمارخانه مرکزی ناحیه دیوشتیش آمادگی همه جانبه میبینند. تا امروز نمای بیرونی بناهای شعبه بیمارخانه به قدر 1500 متر طولانی و دلکش و دیدنی رنگبار گردیده، با مبلغ 564 هزار سومانی راههای داخلی بیمارخانه مرکزی ناحیه با قوه اهل مهنت جمعیت دارای مسئولیت محدود راه وحدت شهر خوجند اسفالت پوش کرده شد. گذشته از این زیاد از 1000 متر مربع بام همه بناهای یارسان مؤسسه تبابتی تنوکا پوش گردید. در بیمارخانه مرکزی ناحیه جهت استقبال سزاوار جشن مکرم ملت 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با دستگیری صاحبکار موفق جمعبای نظرو بنای نو گیاهدرمانی و سرتراشخانه معاصر مورد بهره برداری قرار گرفت. در اینجا از گل و گیاهای در وادی و کوهستان ناحیه سبزیده نوشابه های شفابخش و داروهای تبابتی تیار و منظور بیماران کرده می شود. این همه جهد و تلاش های کارمندان بیمارخانه مرکزی ناحیه به نسبت سال گذشته به مراتب کم شدن شماره بیماران مساعدت نمود. مزبوط با بزاده از ناحیه دیوشتیج برای برنامه اخبار. برنامه اطلاعاتی اخبار را ادامه می‌دهیم. در ناحیه رش جلسه شورای هماهنگسازی مقامات حفظ حقوق و ساختارهای حربی گارنیزون رش برگزار گردید. در این جلسه اساساً فعالیت کمیسیون دعوتی ناحیه‌های حدودی گارنیزون رش در دوره دعوتی بهاری سال 2019 و آمادگی به رفع دعوت تیرماهی به خدمت حتمی حربی مورد تحلیل و بررسی قرار داده شد. گزارش ایدیگل محمود از ناحیه رشت. جلسه شورای هماهنگسازی مقامات های حفظ حقوق و ساختارهای حربی گارنیزون رشت اساسا حالت اجرای قانون جمهوری تاجیکستان درباره عهده‌داری عمومی حربی و خدمت حربی و فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان جمهوری تاجیکستان به خدمت حربی را در فعالیت کمیسیون های دعوتی ناحیه های حدود گارنیزون رشت مورد تحلیل و بررسی قرار دادند. در کار جلسه اعضای کمیسیون های دعوتی، کارمندان مسئولین کمیسیونات های حربی، فرماندهان قسم های نظامی گارنیزون، دکتران، متخصصان و مسئولین جماعت های شهرک و دهات ناحیه های منطقه شرکت داشتند. در برآمد نماینده پروکراتور حربی گارنیزون رشت قید گردید که در رفت گذراندن معرکه دعوت شهروندان به خدمت حربی حالا هم حالت های رعایت نکردن طلبات های قانون جمهوری تاجیکستان درباره عهده‌داری عمومی حربی و خدمت حربی از جانب مسئولین کمیسیون های دعوتی و کمیسیونات های حربی جای دارند. پرزور نمودن نظارت پراکروری از بالا رعای دقیق و اجرای یخیله قانون ها در فعالیت کمیسیه ها با قید حربی گذاشتن شهروندان تقویت بخشیدن به سنجش های نقشوی دائمی و ناگهانی وابسته به دعوت شهروندان به خدمت حربی نتیجه های نظارت داده باشد هم تا حال حالت های به قانون و اینان کنی ها راه دادن مسئولین به نظر می رسد.
مسئولین کمیسیون‌های دعوتی و کمیسیونات‌های حربی ناحیه‌های منطقه وظیفه‌دار شدند که به رفت دعوت تیرماهی شهروندان به خدمت حربی جدی مناسبت نموده، با ویران نمودن طلبات‌های قانون‌گذاری جاری راه نداده، به خدمت حربی جوانان سالم و وطن دوست را آماده نمایند. ایدیگول محمود، دودرجان مرزازاده، برای برنامه اخبار از ناحیه ایرشت. ادامه برنامه تیلوتی اخبار. در دوری 17 چمپیونات تاجیکستان اوید با فوتبال میانی دسته های لیگ اولی دسته فوتبال استقلال دوشنبه در سفر دسته کوکتوش ناحیه رودکی را با حساب کلان 6-1 مغلوب کرد. گزارش رحمت شاه عابد. کلان دسته استقلال شهر دوشنبه در دوری 17 чемпионати Тоҷикистон оид ба футбол. Садри ҷадвали мусобиқа дастаи Истиқлоли шаҳри Душанбе, ки дар бозии марказии даври 17-уми мусобиқоти Лигаи Олии мамлакат дар меҳмонии дастаи Кӯктош ноҳияи Рудакиро бо ҳисоби калон 6-1 мағлуб кард, ҳаққи пешакӣ ба гирифтани медалҳои тиллоро ба даст овард ва бори ҳаштум ба унвони олии чемпиони Тоҷикистон шарафёб гардид. Алишер Ҷалилов дар дақиқаи 27-ум ҳисоби бозиро кушод 0-1. Сипар Шердин Бобоев начаи вохӯриро иваз кард 0-2. Эҳсони Панҷшанбе дар дақиқаи 46-уми бозӣ начаи бозиро тағйир дод 0-3. Шердин Бобоев дар дақиқаи 61-уми бозӣ боз як гол зад, ҳисоби бозиро тағйир дод 0-4. Таваси Отабек Каримов дар дақиқаи 69-ум соҳибони майдон голи ҷавобӣ зада, ҳисоби бозиро иваз карданд 1-4. Футболзони дастаи Истиқлоли шаҳри Душанбе тавассути Алишер Ҷалилов дар дақиқаи 73-ум муҳофизати соҳибони майдонро рахна карда, голи 6-умро дар ин бозӣ ба ҳадаф расонданд ва Шердин Бобоев дар дақиқаи 87-ум боз як гол зада, натиҷаи бозиро ба 1-6 расонд. Аз ин пеш Истиқлоли шаҳри Душанбе солҳои 2010, 2011, 2014, 2015, 2016, 2017 ва 2018 бо медалҳои тиллои мусобиқоти қаҳрамони футболи Тоҷикистон миёни дастаҳои лигаи олии сарфароз гаштааст. Зимнан Истиқлол аз рӯи ин нишондод аз дастаи Регартадази Турсунзода, ки 7 бор чемпиони Тоҷикистон шудааст, пеш гузашт ва бошгоҳи серунвонтарини футболи кишвар ба ҳисоб меравад. Истиқлол феълан дар ҷадвали мусобиқоти лигаи олӣ бо 45 хол дар ҷои аввал қарор дорад ва ягона дастест, ки бохт надорад. Футболзони шаҳри Душанбе аз 17 вохӯрӣ дар 14 дидор зафар ёфта, 3 бозиро мусовӣ ҷамъбаст намуда, дар ягон бозӣ мағлуб нашудаанд. Ба дарвозаи ҳарифон 51 гол зада, аз дарвозаи худ ҳамагӣ 12 туп гузаронда, дар садри ҷадвали мусобиқа қарор доранд. Пештафи дигари чемпионати имсола дастаи Хуҷанди шаҳри Хуҷанд дар даври 17-ум дар меҳмонӣ ба дарвозаи паншери Ҷалолиддини Балхӣ 5 гол зада, бо 29 имтиёз дар мақоми дуввум қарор доранд. Футболбозони соҳили сир аълона чемпионатро оғоз карда, аз 16 вохӯрӣ дар 9 дидор ғалаба карда, 2 бозиро мусовӣ ҷамъбаст намуда, дар 5 бозӣ шикаст хӯрда, ба дарвозаи ҳарифон 31 туп зада, аз дарвозаи худ ҳамагӣ 16 туп гузаронда, барои дарёфти медалҳои нуқраи чемпионати имсола талош доранд. Дастаи хатлони шаҳри Бохтар, ки бозии даври гузаштаро дар сафар бо Истаравшани шаҳри Истаравшан мусовӣ 1-1 ҷамъбаст кард, бо 23 имтиёз дар мақоми севум мебошанд. Футболбозони водии вахш аз як вохӯрӣ ба вохӯрии дигар маҳорати хешро сайқал дода, аз 17 бозӣ дар 6 вохӯрӣ пирӯз шуда, 5 вохӯриро мусовӣ анҷом дода, фақат дар 6 вохӯрӣ мағлуб гардида, ба дарвозаи ҳарифон 23 туп зада, аз дарвозаи худ 22 туп гузаронда, як аз довталабони медалҳои биринҷии чемпионати имсола ба ҳисоб мераванд. Регартадази шаҳри Турсунзода дар майдони худ ЦСКА Помири шаҳри Душанберо бо ҳисоби 2-1 мағлуб кард. Ба ҷуз хатлон, дастаи Регартадаз, Кӯктош, ЦСКА Помир ва Истаравшан барои медалҳои биринҷии мусобиқоти имсола талош доранд. Бозҳои даври 18-уми мусобиқоти Лигаи Олии футболи Тоҷикистон рӯзи шанбе 5 октябр баргузор мешавад. Беҳтарин нишонзанҳои чемпионати имсола Шердин Бобоев бо 14 туп ва Алишер Ҷалилов бо 10 туп ҳар ду ҳам ҷойҳои якуму дуввумро аз дастаи Истиқлол ишғол мекунанд. Турсунали Рустамов аз дастаи Хуҷанди шаҳри Хуҷанд бо 8 туп зинаи сеюмро ишғол мекунад. Даври 18-уми чемпионати Тоҷикистон оид ба футбол ба ин дастаи Лигаи Олӣ рӯзи шанбе 5 октябр баргузор мегардад. Хатлон дар майдони худ дастаи Хуҷанро қабул мекунад. Паншер дар сафар бо ЦСКА Помир бозӣ мекунад. Истиқлол дар майдони худ яке аз дастаҳои маъруфи кишвар Регартадазро аз шаҳри Турсунзода қабул мекунанд. Истаравшан дар майдони худ бо дастаи Кӯктош бозӣ мекунанд. Оғози бозӣ соати 15.
بینندگان گرامی، این بود برنامه اطلاعاتی اخبار خان آباد و سربلند بمانید.